ورسو ونی دی واٹ نبی سے فرمایا سیاتی زمان الا امتی مجھے امت اڑو زمانو ایندو جو یو حبون خمسن وینسون خمسا پنجن چن سا پیار کنا پنج شیو وساریندا یو حبون الدنیا وینسون الکبا دنیا سا پیار کنا آخرت وساریندا دنیا جو گالیوں اسا کے بنن جو ٹریکٹرن جو گالیوں بنن جو گائے شہزاد کوٹ میں جگہ ہوتی تم کوٹا میں پلاٹ وا چلو ما چو کو ہڈی سی آخرت جی گال وڑی ہی کان تھی اسا کے اللہ اے تو ہاں بلال قران چا دو چے بل تو سرون الحیات الدنیا والآخرت خیر و ابقا رب تو جے دنیا بے وفا نا پائیدار بے وفا جانتا ہاں میں گل یاری نہ رکھن آیو ہتے بے بابا کے بھاکر پائیوں بیٹھا جو چھو اے پرے تھی تم بے بابا ہیں نہ گالا موسا دنیا بے بابا کے بھاکر پائیوں بیٹھا جو یو حبون الدنیا وینسون العقبا قرآن جادو جے یادمون ظاہر من الحیات الدنیا وہم ان الاخرت ہم غافلون دنیا جے چمکت تہاں کے ایڈو اندھو کرے چاریوا جو آخرت ہی سری وئی آپ حضور سے فرمائے یحبون الدنیا وینسون العقبا دنیا سا پیار کنا آخرت کے وساری نا یحبون القصور وینسون المقبرا مارن سا پیار کنا قبر کے وساری نا مارن سا پیار جائن سا بنگلن سا بیڈن سا قبر یادی نہ ہوں دے اما فاطمہ سائن جو جنازو جنے کھنی دا قبرستان قبر کھوٹن وارن میں اکڑو حضرت ابو ذر غفاری رضی انہا قبر سان گالا ہے قبر کے چاہیے یا قبر ہر تدری من اللتی جینا بیا الہی کا خبر دیا تھا کہیں جو جنا دو کھڑی آو ہاذہ بنت رسول اللہ ہاذہ زوجۃ علی بن ابی طالب ہاذہ ام الحسن والحسین ہاذہ سیدۃ النساء اہل الجنہ یہ جنتی عورتن جی سردار آ یہ حضور جی نیانی آ یہ مولا علی جی رانی آ یہ حسن حسین جی اما ہے قبر کچھ خیال کجا تو انہیں قبر چاچو یا ابا ذر لستو انا مود حسب و نسب ما وٹ حسب نسب نہ لندو آ جے کو نیکیوں کھڑی ہندو ما قبر ان جڑا جنت جو با ماڑن سا پیار کندا قبر کے وساری نا با یحبون المخلوق وینسون الخالق مخلوق سا پیار کو گابو پیو پالے کو کتو پیو پالے کو گڈا پیو پالے کہیں کہ ککڑ کلے پیا اللہ جی مخلوق اللہ تو کے وڑے ہی کون تھو مخلوق سا پیار کنا خالق کے بھی ساری تھا توتا چو پیالے تھے اللہ جی مخلوق اللہ جی بانگا جے کی تو کے یاد گی رو کونے جو حبون المخلوق ویرسون الخالق مخلوق سا پیار کنا خالق کے بھی ساری نا ٹری یحبون الحیات وینسون الموت حیات یہ سب پیار کنا موت کے وساری دا بیا تٹھو اسا نے پوڑ ہائی مرن تے راضی کو نہ چورا مو کے لاڑ کانے کھڑی ہلو اے دے کھڑی ہلو ٹریکٹر کپائے پلاٹ کپائے اما بچ پا تو بچی کیڑو کشمیر پتہ کر نبی سے فرما الموت توفۃ المؤمن موت مؤمن لا توفوا الموت جسر یسل الحبیب الى الحبیب موت ایکڑی پلا یہ کا مومن کراس کرے پانچ رب جو دیدہ حیاتی اساں پیار کنا موت کے وساری نا چار پنجوں یحبون المال وینسون الحساب مال اساں پیار کنا جی چاچو جے دو کھیسا وری کھیسے کے بٹن وری کھیسو بھی دل کے بٹن اللہ اکبر مال اساں پیار کنا پہنجو پراؤ حلال حرام جائز نہ جائز دما دم مست کلندر سب پیٹ کے اندر او ان جانور ہی مانو نے کیڑو پر جانور پلاو پراو پلال بکائیں دو پانجو بکائیں دو لوسن میں چھڑیو پراو بکائیں دو پانجو بکائیں دو انسان ہی ڈھور میں یو فرق ا تے انسان پہنجو کھائیں دو حلال کھائیں دو یا ایھا الذین آمنو کلوا من الطیبات واعملوا صالحا ایمان والو پاک شیوں کھاؤ نیک عمل کیو دنیا جی زندگی میں پانی اللہ کے راضی کیو اللہ کھندو آئے تا اللہ ممن پناہ جی بخشش پر